گرماگی روچ اتاں، روچ ءَ گور بستگ ءَ۔ آ چہ سباہ ءَ لوگ ءَ در اتکگ ءُ تیاب ءِ کرا شپ ءِ سارت کرتگیں ریکانی سرا نشتگ ءَ ءُ دریا ءِ کوکریں گورماں چارگا ءَ کہ دوشیگیں شمال ءِ گوات ءِ سوگات اتنت۔ اے دریا ءِ آپ باز تلگ ءَ ءُ زمین باز جاہ ءَ سک چکل ءَ۔ ہمے لامیں چکل ءِ تہا دریائی لولک سک باز ءَ۔ لہتیں لولکاں ہمے نرمگیں چکل انچیں رنگی ءَ گوتکگ ءُ وتی لوگ جوڑ کتگ کہ اگاں پہ نزانتکاری کسی ءِ پاد ماں ہمے لولک ءِ لوگ ءِ سرا بکپیت، دانکہ کونڈا مینا روت۔ چہ تیاب ءَ 50، 60 گواز برزگ ءَ لہتے مچ ءُ درچک اتاں۔ یک مزنیں شریشے کہ ایشی ءِ ساہگ ءَ سباہ ءِ روچ گوں تیاب ءَ گلائش کنت ءُ ہر چنت کہ روچ برز بیان بیت، ساہگ ءُ تیاب ءِ دوستی دیر بیان بیت۔ آ ہمے ساہگ ءَ نشتگ ات کہ نی اے ساہگ ءَ آئی ءِ ہمراہی ہم یلہ داتگ ات۔ آئی ءِ پشتی نیمگ ءَ شریش ءِ ہما دیم ءَ ریک ءِ برزگی ات۔ ہمے برزگ چو کہ آپ ءِ بندا ات یا کہ آس شانیں کوہ ءِ چدگا ات کہ چپ ءُ چاگردا چو بندا برز ات ءُ توکی جہل ات۔ ہمدا ہم لہتے بن مچ است ات۔ یک زمانگے اے یک جوانیں پلے بیتگ، بلے ہنی ویراندانے۔ اگاں سما بہ بی، یک واڑے بیتگ، بلے پہ آئی ءِ باندات ءَ یک دستے ماہور یا ٹالے کرز ءُ یک چوٹکے ہم لک نہ انت۔ ہمے برزگ ءِ چپ ءَ یک راہے گوزیت۔ راہے نہ انت، کشکے، یا کہ چوش بگوش کہ رندے۔ مردمانی بازیں رو آہ ءَ ہمے راہ جوڑ بیتگ کہ ادے ریک چیزے بدتگ ءُ چیزے ءَ لگتمالی ءَ بال کتگ ءُ کر ءُ گورا جم بیتگاں۔ پدا گوات ہم کمک بیتگ۔ ہمے راہ ءَ چارئے گوشئے زاناں ارزن رنگیں میدانی تہا گیوارے کشتگ۔ ہمے راہ ءِ چپی دستا چاتاں کہ ہر کس گوں ہورکیں جالگاں کئیت ءُ گوں پریناں برگردیت۔ آئی ءِ دلگوش یک اناگاہ ءَ یک برمشی ءَ وتی نیمگ ءَ ترینت۔ دانکہ چاریت ہمے برزگ ءَ یک کوری ءِ لٹ یک جنکی ءَ گپتگ، دیم پہ تیاب ءَ روگا آں۔ آئی ءَ وتی درستیں دلگوش ہمے نیمگ ءَ گور کت۔ آئی ءِ دلگوش ءِ نشان کور نہ ات، بلکیں ہما جنک ءَ کہ کور ءِ سری نیمگ ءَ روان ات۔ یک شریں اداری ءَ رند پدا کور ءُ جنک سر ءُ رند دیم پہ میتگاں واتر اتگ اتاں۔ پدا آ ہم چہ وتی جاگہ ءَ پاد اتک ءُ ہمشانی رندی نیمگ ءَ دیم پہ میتگ ءَ رھادگ بیت۔ راہ ءَ دو پجاروک گوں آئی ءَ دچار کپت، گوں آہاں دراباتی کت ئے۔ پدا وہدے ریک کٹت، آ ہم دم برتگ ات۔ پرچا کہ گندگ ءَ بہرگیں چو گیوار ءَ کشکی ءَ، بلے ہمے کشک ہم ریک ءِ تہا ات، کمو تنکتر ءَ، بلے ریک ءَ۔ ہما وہدی کہ آ چات ءِ کرا گوست، آئی ءِ دل ءَ یکبرے درکگے جت۔ اے دومی کوہنیں چات ءَ کہ سنگ بند ات ءُ ریک ءِ کٹتگیں سرا ات، یا کہ چوش بگوش چہ میتگ ءِ نیمگ ءَ ریک ءِ بنگیج ءَ ات۔ چات ءِ گندگ ءَ گوں آ یک ترانگے ءَ کپت، بلے وتی سرے درنزت کہ وتا بے ترانگ بکنت۔ وتی ہیالے ہما روچانی نیمگ ءَ برت، آ روچانی ترانگ پہ آئی ءَ عذاب اتاں۔ پمشکا آ ہیالانی نیلبومیں زر ءِ ایر کپگ ءَ بیم آماچ ات۔ پدا وت سرا وت آئی ءِ سرا گرمی یے در ات۔ آئی ءِ چم ہم گرم گپتاں۔ آئی ءَ وتی جند دست جت، گوشئے زاناں تپا گپتگ ءَ، بلے تپ ءِ رنگ ءَ نہ ات۔ وتی پادے ترند کشتاں کہ زیت لوگ ءَ سر بہ بی۔ پدا یک اناگاہ ءَ گوں وتا گوشتے، لوگ ءَ روئے و جوانیں، بلے تئی لوگ ءَ ہم کس نیست، اودا ہم تانا نندے۔ آ راست جیڑگ ءَ ات۔ آئی ءِ لوگ ءَ بے کہ آئی ءِ جند ءَ دگہ کس نیست ءَ۔ یک جوانیں سنگتے آئی ءَ است ءَ، بلے آ روچ ءِ دراجی ءَ گیش وتی گریبی ءَ نہ ات۔ شپ ءَ آئی ءِ سنگت آئی ءِ گورا کئیت۔ آ بزگ درائیں شپ ءَ گوں آئی ءَ نشت نہ کن کہ آئی ءَ وت لوگے است کہ پہ لوگ بانک ءُ چک ءُ چلانگے۔ پدا وت دل ءَ گپ ءَ ات۔ تانائی وشیں، بلے ہما وہدی کہ تانائی پکار بہ بی ءُ ہمے رنگ ءَ ہمراہی ہم وشیں، ہما وہدا کہ چہ تانائی ءَ مردم شزار بہ بی۔ مرچی گوشے زاناں من ہم چہ تانائی ءَ بیزاراں۔ بائدیں کہ اے رنگیں بیزار ءُ شزار گوں چشیں بے واد ءُ بے ہجامیں باہنداں چہ روچ ایر روگ ءَ رند گیر بیاراں، بلے مرچی چپکائیں رنگی ءَ گوں سباہ ءَ روچ ءِ گور بندگ ءَ اشاں بیڑ آورتگ۔ آ وت سرا وت میزان میزان ءَ جبڑان ءَ روگ ءَ ات۔ راہ ءَ دگہ یک دوستیں مردمے گوں آئی ءَ دراباتی بیت، بلے آئی ءَ اے سما نہ ات کہ کئیں۔ وتی پادے کشتاں، گوشے زاناں یکے آئی ءِ راہ ءَ چارگا ایں یا یکے دیریں کہ آئی ءِ راہ چاریں، کمے دیر کنگ پہ آئی ءَ بیرگیں تاوان کاریت۔ آ چہ وتی لوگ ءَ سدے گام دیر ات۔ آئی ءَ چارت کہ یک جنیں آدمے آئی ءِ کپان ءِ دپ ءَ اوشتوک انت۔ آئی ءِ گندگ ءَ گوں وت دل ءَ جیڑگ ءَ لگت، اے کئے کہ منی لوگ ءِ دپ ءَ اوشتاتگ؟ پدا گندیت آ زمین ءِ سرا نشت، زمین ءَ پشکونڈگا انت۔ آ وہدے یکدم نزیک ءَ اتک، جنیں آدم پجا آورت ئے کہ مدام آئی ءِ لوگ ءِ دپا گوزیت ءُ آپا روت۔ انی نشتہ زمین ءِ ریکانی تہا چیزے پٹگا انت۔ آ سرپد بیت زاناں آئی ءِ پلک کپتگ، ہمائی ءَ شوہازگا انت۔ آئی ءَ جست کو۔ چے گار کتگ؟ کلدارے چہ دست ءَ کپتہ، ہمائی ءَ شوہازگ ءَ آں۔ کلدار کاگدی یے؟ اناں، برنج ءِ ٹنگی ءِ کلدارے۔ گڑا؟ دننگا گاریں، منی کمک نہ کنئے؟ ترا شاباش ایں۔ منا بیگارے کتا، وت اوشتاتا تماشا چارگا ایں۔ منا دیرے پٹگا آں، نی من دم برتگاں۔ تو کارے بکن، ایشی ءَ یلہ دئے، من ترا کلدارے دیاں۔ انی منی کیسگ ءَ نیست، بلے منی لوگ ءَ است۔ کمے بوشت، من انی یک کلدارے پہ ترا کاراں۔ تو ہم اتکے؟ تئی لوگ ءَ آپ است ورگی؟ آو است۔ زاناں تنیگ ئے؟ گلاس ءَ دئے منا، من وت آپ وراں۔ تو منی لوگ ءِ مہمان ئے، چو وش نہ ئے۔ گلاس ءَ منا دئے، من ترا وت سرپد کناں۔ بزیر، آپ ور۔ تن ءَ ترا گپتہ، پدا آپ تو منا وارینگ ءَ ئے۔ یک برے تو بور۔ بنند، آپ بور۔ تو اوشتاتگ ئے، من نشتگاں، چو وش نہ ئے۔ اش انت، من ہم نشتگاں، نی آپ ءَ بور۔ تو سوبی چی وارتگ؟ کوپے چاہ۔ بس؟ او۔ دگہ ہچ نہ وارتا؟ اناں، چیا زاناں؟ من تئی واسطہ ہیک کاراں۔ کدی؟ باندا۔ تئی نام کئے؟ ماہل۔ اصلا ماہتون ایں۔ مات ءَ دوستی ءَ ماہل کتا۔ تو سیر کتا؟ او، منا سئے چک است۔ تئی لوگ واجہ؟ آ مسافری ءَ شتا۔ دیر ءَ؟ 5 سال بیتے۔ بلکیں گوں تو زار ایں؟ زار نہ ایں۔ کدی کدی پیسہ ہم دیم داں، بلے۔ بلے؟ بلے چی؟ ہچ۔ تو منی نام جست نہ کو؟ تئی نام ءَ من زاناں۔ من تئی ہمساہگاں۔ ترا من مدام گنداں۔ من اے ہم زاناں، ترا یک سنگتے است کہ دراہیں روچ ءَ ظاہر نہ ایں، شپ ءَ تئی کرا کئے۔ پدا داں دیرا شما نندے گپ جنے۔ پدا شپ ءِ نیم ءَ شما دوئیں در کائے۔ سک سک ءَ گپ جنان ات، ادا چہ روئے۔ من حیراناں، تو اے شپ ءِ نیم ءَ کجا روئے؟ نزاناں کدی پدا کائے۔ ترا منی رو آ ءَ چہ کار؟ یک شپے من تانکہ بانگواہ ءَ نشتگوں چارتگ، تانکہ تو پدا اتکگے۔ اچھے، بزاں تو منی پاسا بیتگے۔ پرچا کندے؟ تو وتی دل ءَ گوشگ ءَ ئے کہ چونیں گنوکے کہ شپ ءِ نیم ءَ منی راہ چاریں۔ اے کندگی گپے نئیں۔ مرچی من تئی گپاں اشکنگ ءَ آں، من پریشان بیاناں۔ تئی ہیال ءَ تو مسکرائی کنگ ءَ ئے، بلے اصل ءَ چوش نئیں۔ اصل ءَ منی تئی جاورانی یک چیزے یک وڑیں۔ ہما یکیں چیز تہنائی ایں۔ من تہنا نیاں، منا سئے چک است۔ من دراہیں روچ گوں ہمایاں گسی آں۔ تہنا و تو ئے۔ تئی ہیالاں انی ہم من تہنا آں؟ انی؟ اگاں نئے، بئے۔ من دراہیں روچ و ادا بیت نہ کناں۔ نی منا دیر بئیگیں۔ من بھی گنوکی آں، یکوئی رپٹگ ءَ آں۔ ایوک ءَ تو نہ، ما دوئیں رپٹگ ءَ ایں۔ پدا تو آپ ہم نہ وارت۔ تو وارت، منی تن پرشت۔ ماہل، وتی کلدار ءَ نہ برئے گوں؟ آ کلدار، آ ما درگیت۔ باندا تئی ئیگا کاراں، روزردے وادا۔ ابی یا قسمت باندے بہ بی۔ اے کئے؟ ایشی ءَ بھی کمال ایں۔ یکیں دمان ءَ ایشی ءَ منی وابانی باگ آس مان داشت۔ من ءَ انچو سما بئیگ ءَ ما چہ ازل ءَ ہوریں۔ چہ زمانگ ءَ آشنا ایں۔ آئی ءَ نزاناں منی گاریں کلدار در اتک۔